ڈاکٹر رمضان بامری ءِ نبشتہ کتگیں کتاب کابوس نامہ ءِ دیمدراہی دیوان نوبل اکیڈمی نوکیں لین ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ لیاری ءُ کراچی ءِ جاہمنندیں نبشتہ کار، دانشور ءُ شاعرانی مزنیں کچے ءَ بہر زرتگ۔ دیوان ءَ چہ بلوچستان ءَ اتکگیں نبشتہ کار ءُ زانتکاراں ہم مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زانگ بہ بیت کہ ڈاکٹر رمضان بامری ءِ اے پنچمی کتاب انت کہ چاپ ءُ شنگ بوتگ۔ اے کتاب فارسی ءِ نامداریں نبشتہ کار کابوس بن وشمگیر بن زیار ءِ نبشتہ کتگیں بلوچی رجانک انت کہ کساس 1000 سال پیسرا نبشتہ کنگ بوتگ۔ کتاب ءِ نبشتہ کار ءَ زند ءِ جتا جتائیں پڑ ءِ معاملاتانی سرا یک جوانیں اندازے ءَ سرسوج ءُ نصیحت کتگ ءُ ڈاکٹر رمضان بامری ءَ باز وشیں اندازے ءَ اے نصیحت ءُ ہبر بلوچی ءَ رجانک کتگ انت۔ ڈاکٹر رمضان بامری کراچی یونیورسٹی ءِ شعبہ فارسی ءِ چیئرمین انت ءُ بلوچی زبان ءُ ادب ءِ بابت ءَ واجہ بامری صاحب ءِ جہد ستا کرز انت۔ وش نیوز، کراچی۔